بند بی۔ دگہ جناں باریں۔ ہلو انور جان۔ ہلو۔ ہاں، ہاں، بگوش، آواز آیگیں۔ چکاری؟ من سک دزگٹ آں نی۔ تو وش ئے منچو؟ مئے نماسگو وش آں؟ مئے راتون وش ایں لوگی تئی؟ تو من پہ مارا چی بے حال ئے؟ یا روچی ٹیلیفون نے ہوں نہ جنے مئے سرا؟ داں ما وت ٹیلیفون نہ کناں تو مئے ہچ حیال ءَ نہ ئے۔ نگبات، تئی ماتیں دراہیں روچا پلی پلی کن پہ وتی نماسگان چارگ واسطہ۔ اپو اے چے گپاں ابا تو مدام گپتگ ءُ داشتگاں نگبات۔ فون پرچا نہ کنے، مئے چارگا پرچا نیائے؟ من کیچا ابا نوکری کنگا یاں، کارا یاں، دگرے ملازم آں۔ من کارا یلو بکناں بیایاں تئی گو امائے کرا مندا بننداں؟ چکانی وانگا حراب بکناں، جہنم بکناں؟ اناں، اناں قرباناں۔ من گو اے ماہ تو مئے واسطہ پیسوک میسوکی ہوں راہ نہ داتا۔ او تئی ماتیں بیماریں، من برتا اسپتالا، دوائی درمان زرتگاں، من کرا ہمینچو پیسہ نہ بیتا کہ من ہمے درماناں بزیراں۔ بس شتگاں اودا پیر محمد کرا 5000 کلدار وام کتا۔ گڑا ابا تچکا تچک بگوش نا، گپا چیا اینگر آنگر کنے؟ بگوش زر راہ دے، من زراں راہ دے تئی واسطہ۔ قرباناں، من گو کہ تئی ماتیں نی، تئی مات نی کماشیں، پیرزالیں، مناں کماشاں، نی مئے سر پر نہ بی قرباناں، نہ تئی مات سر پر بی، نہ منی سر پر بی۔ نی ما گوشیں ما وتی نماسکاں بگندیں، مئے ہمدا دیما بباں۔ نی مئے باریں چینچو روچ وقت پش کپتا۔ اللہ ترا سلامت بکن۔ بلے ابا، ادا وہد ہم بہ بیت منی کرا نا۔ ادا کیچا من ہمینچو کار سرا پریں کہ من سر کچینگا وہد نہ رسیت۔ من چطور تئی نشارہ و نماسگاں بزیراں بیایاں مندا؟ ہو، ہو، من سرپداں منچو تو دزگٹ ئے۔ من وت تئی ماتا زیراں کایاں ہمودا کیچا شمے چارگا۔ اودا تئی ماتا ہوں شارکیں ڈاکٹریا پیش داریں۔ ادا تو زانے ڈاکٹر نے، دوائی نے ادا مندا۔ اناں، اناں۔ تو ماتا مزیر ادا کیچا میا۔ من وت یک روچے وہد کشاں کایاں شمے چارگا۔ ہلو؟ بند بی۔ نیٹورک پونشن شو۔ اے واللہ کماش باں سروش ءَ روت۔ اے نزاناں چچو کار ءَ چچو سردردی ہستے مردماں۔ چی کناں؟ من وت نزاناں من وتی موبائل کجا گار کتگ۔ من ءَ ہچ ہوش نہ کن۔ تو شر یاد بکن، تو جاگہے نشتگ بکن بے حال کتگ۔ من ءَ آخری وہد ءَ یاد انت، من پیر محمد دکان دپ ءَ نشتگ اتاں۔ اودا کہ من پاد اتکاں، موبائل من کو کیسگ ءَ۔ نیم راہ ءَ رساں موبائل گار۔ پریشان مہ بی، در کئیت انت۔ بھئی آفیس آفیس تا چارتا۔ نہ، ما ادا۔ واجہ تو ہر شر۔ واجہ۔ کئے، کئی گوما گپ ءَ کوکار کنگے ملک سرا زرتا؟ واجہ سامد ہے۔ چی مشتگاں بازارا موبائل ہمدا گار بیتا۔ نی شہر جن ٹیلیفون وتی نمبر سن کس چست نہ کا، موبائل بند کتگی۔ زنا چہ قیمتی موبائل بیتا؟ چی ما بیتا موبائل کہ چو پریشان زنا؟ واجہ قیمتی ہم نزاناں، بلے بزگیں سمد گوشی کہ منی دل ءَ اے موبائل ءِ قیمت سک باز انت، پرچا کہ آئی مات پت ءِ عکس مان انت، آئی ویڈیو یادگاری مان انت، ہمے واسطہ بزگ پریشان انت۔ دگہ ہنگیں وہداں انچیں مردم ہست انت کہ وتی زندگیں مات پتانی قدرا نہ کناں، آنی عزتا نہ کناں، آنی حیالا نہ داراں۔ چونیں عجیبیں وقتے۔ تو چی گوشے واجہ؟ ہاں؟ ہو، ہو۔ بس اوکے، تو برو۔ ہلو، ہلو انور جان۔ ہلو۔ ٹیلیفون بند بی، زن نیٹورک شتاں۔ ہو ابا، نیٹورک شتاں۔ ابا، باندا ما شما چارگا پیداگاں، تئی نماسگ و نشار ہمراہیا۔ کدی کائے منچو باندا؟ باندا پیداکے؟ ہو ابا، باندا پیداکاں ما شما چارگا۔ تئی نماسگاں و تئی نشارا زیراں کایاں باندا۔ شمارا کاراں گوں ترا اماں وتی کرا کیچا داراں۔ پدا مئے شریں ڈاکٹرے پیش داراں ابا۔ او انشاءاللہ باندا کایاں۔ ہاں، شر، شر منچو۔ باندا پیداکے، اللہ ترا بیاریتیں۔ ہاں، مروائیں وشیں حالا ہنی تئی ماتا دیاں۔ گوشاں باندا نماسگو پیداکاں مئے۔ اللہ ترا بیاریتیں۔ سنجو، او سنجو، انور جان پیداکیں باندا۔